Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعين هذا يدعان لكم ده عاديركم أما العالم زلهم سمعتنا سلام ناخاتكم يخون زي مايكروفون ميديا يون مايكروفون ميديا حدش صونكم كعامن قاعد احنا مسافهم نابلنا ناي كل شيء عمد مسكي ناي زويت سمنا عقال كوينكم تقولوا سبسكرايب زيقوركم سبسكرايب جورو لايكن شيرن غيركم نخجم برو بحورن حتىكم أقدست زون حبريتات تروت لهم كل شيء سمعتي سريع زول وانا وزغنو لايك جبروا هز جمروات لهم زا فيديو نستقل لهم لايك جبروا منتهي عبي زتبهاله نجاري متسول له خاب تقراي هز وسينو له هز من دحر وسينو زي ختلي اللي سمعتي هز وسينو نتوم عززتي سراويت تريوم زلهم اياتاتنا جنرالات تقراي هون قصور هيزو نيرو هز من دحر وسينو كل شاع هزبي حياليو هزبي معبليو هزبي تطوق تبلو يتخيلن بزي هزبي خنبرو ايخولن والكسبات يوم تلازغونا هزبي دحر تزاريبو تشجر بزلو افريكا بفلاي كعما بتقراي يفلطو انديوم سقندن بال غزيان دن حبوم يزرارو لديلون قلملنا تبحال زلت صنح ينبر هزبي دحر تزاريبو هزبي تطوق بالزخالي نغار يلن تعيزو زلزلت هزبنا أمولو تقراي زلو هزب إيو وزيك عمزة حتى زلو تمازابلت رح يكونه أما غلاز نبرت رح يكونه أو كامبز نبرت رح يكونه أو وساز نبرت رح يكونه كله زولو زلو إيو انت عايز بالزلو سلست عبيت وسانتات توسين النيران افتنا هلو معنتي انتايكم زوانا عبي وساني وحنقرأكم يجب سلست عبيت وسانتات توسين النيران كلمة هزها غرقكم هذا كونفرنس كايدو دو هوحات زوسونو ناي حزب وسانه نيرو ناي حزب وسانه نيرو ناي كونفرنس تايدلو ناي ودب هوحات وسانه نيرو ناي سراويت تግራይ ناي TDF وسانه ونيرو بزح وسانه خالدون اللؤيم ግን ዘን ሰለስተ ዓበይቲ እዚአን ግን ተወሲነን ህዝቢ ደሲልዎ ዓሊሉ ተሓጒሱ ብፍላይ ሰራዊት ትግራይ በዓል 13 ነጥብ ዘለዎ زرزيرهم زين كتقبر على اللون مستبهالة نوح جزي وسيدهم تزراري وملو هزبي دفيت غيرو ميديات دفيت غيرنا زوزو مجلس نيرو نايلم سلستور يكون ودياو تلويتو يلقى بتعم هزبي تحوش نيرو جنك تناقرات نخي قادات جزي استنهاب زين الزرارة لنا عينا بوش تكون ودو لنا عينا قلما لنا تبهالة نوح جزي وسيدو هزجن هزبي وسينو له هزبي تقراي كام ملوء تقراي يتوكلوا كام مقالة عامة ناي نجدتي ناي مهورات ناي أمهدرتي ناي كل عينت هزب زلوا دساته فلو أخيبا نما أستسوي نيرو نزح على فروع تسوي نيرو نزح على فروع أخي من كركب لهم يوم حاتي تم نيرم زم هزبي بتعبز حوطر زلوا هزبيو مخعمه وكيلوهم زلو ناي حزب تግራይ بملؤ ولو اب تግራይ زنبر زلو ناي حزب تግራይ وكيلوهم زمصون اللو كما قالون كافت كل ማህበረሰብ ተውጻጽዮም ዝመጽሉ እዚአቶም ባዓልቶም ተለዓዒሎም ዝገበርዎ እዮም ውድብ ህወሓት ተለዓዒልዎም ኣይኮነን ሰራዊት ናይ ትግራይ ተለዓዒልዎም ኣይኮነን እቲ ህዝቢ እንታይ ዝግበር ዘሎ ኢሉ ኢዱ ስለ ዘእተወሉ እዩ ግን እንታይ ገይሮም ነይሮም ቶም ተወከልቲ ናብ جنرال تادس ورده بيرو خيدم ناب فسها مانجس بيرو خيدم جنرال فسها خيدانو ناب جنرال يوحنس مديد بيرو خيدم عزراري ممكن مروع زخوني إذا نقرأكم زلهو تاي قصورو حيزم ليرم نمازة ني ربع نخزارا ربو قصورو حيزم ليرم المسينا الشي إيلم ليرم ثم تصوحوهم لعلوة جنرالات كعامة ግን ربع ክርከቡ ይካሉ መን ይተረኺቡ መጀመርያ እቱ በሕጋዊ ዝተመረጸ ዝተሾመ ናይ መቐለ ከንቲባ እዩ ተረኺቡ ነይሩ ተስተረፉ ግን ኣይመጹ ጃን መዲድ ኣይመጸን ነይሩ ምንታይ ተደወለሎም ንፍስሓ ማንጁስን ወይ ፍስሓ ኺዳኑን ንታደሰ ወረደን ተደወለሎም ኣይ ንሕና ንሽረ ኺድና ኢና ኣብሽረ ዘሎ ናይ ዋርቃ ዕደና ብጣዕሚ ሰካፊ ኩነታት ወጽሑ ስለ ዘሎ ስለ ዝበሉና ንሱ ጠጠው ንምባል ካብቲ ህዝብ እውን ቀጥታ ንምስማዕ ኢልና ኒ
شرخيدنا أين مو إلا أنا يبلوه كأول حرب بينو خزر روان فتينو نو أنا بيني كابت الزاروكم وتهم زملكتهم بقت زملكتهم قديت وانا ناي مقالة بزي كنتيبا يا ونام سلستور يزخون كوين ويو تبحقاو زتشمه بتم توكلت هزبي زي شامو زي مريض أم زقمتو بيرو تقلفو تأشبو دقيتاچو ردخ عام حدش كنتيبا إلو مريحو ببوليس تستأشق بيرو سيرم كاتو إلم بدهريو زي يخون مخانو تخلكي لم تأجدهم بتم سراوي تقرأي كعام بتم نايس أتتحالفت بنجنرال فسها خدانو بنجنرال تدسو ورده عايز نقرزي تخكلي يكونن زي تشوما سبنيهو نسخاون شي مكانخا خلتكم أي تأتونيهم تزارارو هلو فتحو ويلم ياو 3 وري 4 وري كوينو ولو زخل لي بزي منم سرح هذا ختمام مقاله زاكل زخل لي حزب زلوو بزي كنتيبا ناي كنتيبا بيرو تعصيو هو ني يخلن إلهم يوم تحدث وانا ناي مقاله حزب العائل ومزنيه هزن ابنت ان الشتاب هيلم دويلم نلم عنتن عربي قصورو تتحيزو خمس نبر ريبورت غيرنا لكم يا زحلفه غزي لما عنت جن أتيم الله تعيني لكم تنز وسنكم وان تجبراوي جوروانيو تهزب زبل زلوا سراوي تجراوي وسنن 13 نتب زلوان هذا خاص معكم أي كلام كيدكم وقفتوا فيديونا نايز حلفة فيديونا خطري قوة تقوليهم ما نعتم جزء خيود لكم حتر نقبل ناس لنا قروا بر مسمع خم ليرة تنستفها لون أسمع لنا لكم تصحيفكم أفتزات الفيديو قروا لكم يخليه قلنا أورتين دحاق مملح سيزر لكم مفتوم فيديو تحت نمبر ودب هو حتى زوصو مجلسي قلنا علنا يومنا كاف جزياو من محدار جميرو قال شي يوم اللو قال لم زحلفوا وسانلو هزبي تقرايون زوصونو على زوم السانه زي انت تغباراوي جبرا بهصص ግን ናይ ሰራዊት ውሳነ ተግባራዊ ክግበር ኣለዎ ዝብል እዩ ነይሩ እና ለማ አንተ ናፍተ አኺባ አትዮም ዘለው ተጸውዖም ደብዳቤ ተዋሂብዎም ማለት ካብ ርሑቕ ዝመጹ ይኹን ካብ ቀረባ ዝመጹ ሳተፉ ምዃኖም አፍሊጦም ስለ ዝቐነዩ ንኣቶም ይሕለፍተው ይብሎም ባጅ ተሰሪሕሎም ትዝንጥልጠለ ክሳድ እዮም ኣትዮም ዝንሄው ስቑኢሉ ዱርየታት ኣኪቡ እዚ ክግበር ምዃኑ አኺባ ናይ መቐለ ህዝቢ ናይ ትግራይ ህዝቢ ሓቲቶሎም ዝተባሃለ ጌታቸው ረዳ ኩሉ ሻዕንታ እዩ ዝገብር ወይ ሰራዊት ትግራይ አኺባ ይገብረሎ ተተውሂሉ ወይ ውድብ ህወሓት አኺባ ይገብረሎ ተተውሂሉ ቀጥታ ናይ ባዕሉ ተመሳሳሊ ዝኾነ አኺባ እዩ ዝኸፍት ካብ አዲስ አበባ በሪሩ መጽዩ ኣብኣ ና ኣትመስል من تسميتي انتس 50 ዝረኸቦ ሓደ 10 ሺህ ክንወኩም ኢና ኢሉ ዘደራጀዎም መናእሰያት ተደዋዊልኩም ንዕስ ተኣክቲብኩም ይበሃል ያቱ ካውኸ ናተዛረውልዮም ቀኒዮም ንኽረብሹ ዕግርግር ግበሩ ንስኻትኩም ውን ኣቲኹም ኣኺባ ዝግበር ዘለውን ዝረጉና ወሎም እዩ ቀኒዩ እዚ ለማዓንቲ ተኣኪቦም ናፍቲ ሓወልቲ ኸይዶም ነይሮም እዞም ካብቲ መቐለን ከባቢኡን ገንዘብ እናተኸፈሎም ዝሰርሑ ዘለዉ ናይ በልጽግና ዘደራጀዎም ጌታቸው ረዳ ከምቲ ትማሊ ዝነገርናኩም ኣብቲ ዝሓለፈ ቪድዮ ከም ዝነገርናኩም ፈተለ ወርቅ እንታይ ኢላ እያ ናይ ውድብ ህወሓት ወኪሉ ኣይኮነን ናይ ትግራይ መንግስቲ ኮይኑ ዝንሄ ግዚያዊ ምምሕዳር ፕሬዚደንት ኮይኑ ዝንሄ ንበልጽግና ወኪሉ እዩ ምክንያቱም ፌደራል መንግስቲ እዩ ኣይለዓልን ኢሉ ከልክልና ኣብ ስልጣን ዝንሄ ጌታቸው ረዳ እምበር ውድብ ህወሓት 50 ትድመር ሓደ مقعم بريزيدنت ጌታቸው ክኸውን ኣለዎ ኢልና መሪጽና ዘቐመጥናዮ ደሃረኻ ዓም ዘልዓልናዮ ናይ ውድብ ህወሓት ወኪሉ ይኮነ ነው ዝንሄ ንመንዳ ወኪል እዩ ንዓብይ አሕመድ ወኪል እዩ ዓብይ አሕመድ ወከለ ማለት ከዓም እንታ እዩ ብልጽግና እዩ ማለት እዩ ስለዚ ጌታቸው ረዳ ናይ ብልጽግና ወኪል ይምበር ናይ ህወሓት ወይ ከዓም ናይ ትግራይ ናይ ካሊ ፓርቲ ወካለ ይኮነን ዓብይ አሕመድ ይቕሚጥዎ ዝንሄ ኢላ ተዛሪባ ያፍትማሊ እስሚዕናኩም ኢና እና ዝኹለይ ንኽግበር ጌታቸው እንታይ ዝገብር ዘሎ ቶም ዘደራጀዎም ኣብ ኣዳማ ዝሰልጠኑ ኣብ ሸገር ከተማታት ኣዲስ ኣበባ ዝሰልጠኑ ብሽሓት ዝቁፀር ብዓሰርተታት ኣሽሓት ዝቁፀር 45 ቢልዮን ቅርሺ ተበጅቱ እኮ ሓንቲ ነገር የተሰርሐላ ናብ ትግራይ ኣብዚኣቶም ይዝውዕል ዘሎ ዝኹለይ ናይ ትእምት ዝኣቱ ቅርሺ ኣበይ ዝውዕል ዘሎ ኣብዚኣቶም ይዝውዕል ዘሎ ንሱ እውን እዩ እቲ ናይ ሓደ ዝሕተት ዘለውን እቲ ናይ ትእምት ከም እንመሰቦ
سمينتو زمسله مسفين اندستريال علمادا ጨርቃ حالتون كلن بزح نبرت زلو حفت زلو نسون ናብ ህዝቢ ክመጸለዎ ናይ ህዝቢ ትግራይ ተውሂል ተአውጅ እዩ ናብ ህዝቢ ክወርድ ኣለዎ ጌታቸው ግን ንሱ ይለቀቀን ኢሉ ይምቢልኒዮ በየነ መክሩኢቱ ትእምት ዝመርሖ ንሱ ክለዓል የብሉን ትእምት ባዕሉ ኸይዱ ጣያሸ ይኽእልን ምክንያቱም ትዋና ናይ ቅርሺ ፍልፍሎም ንሱ እያ ተንድርጅታት ናይ ትግራይ በመስዋዕትነት መናእሰይ ትግራይ ዝተረኸበ ማለት እዩ ስለዚህ ንሱ ይሕደጉ ጎረምሳታት ሰዲዱ አፍቱ ሓወልቲ ከባቢ خربش ፈቲኖም ነይሮም አው ዝነበረ ናይ ሰራዊት ትግራይ ግን በቲንዎም ኣሎ ያው ዩቲዩብ ዝኸጉን ግን ፎቶግራፍ ሲኢሎም ይብትንዎ ይዝርግሕዎ ኣሎ ሶሻል ሚዲያ ይብለኩም ሰማዕተይ ግን ብጣዕሚ ህዝቢ ተሓጉስ እዩ ዘሎ ውስጥ ተወሲኑ ለማዓንቲ ኪ ተግባራዊ ክግበር ይልና ተስፋ ንገብር ተኣኺባ ህዝቡን ይካየድ ዘሎ ኣይተወደአን ግን መግለጽ ኾጽ ይኽእል እዩ ዝነግሩና ዘሎ ካብ ውሽጢ ግን ዳርጋ ተወሲኑ ሁሉ ነገር ተወሰነ ሓድሽ ዝወሰን ኮ የለን ተግባራዊ ንምግባር ከመገርካ እዩ ዝጅመር ታይኸ ከመይኸ እዚ ንሙዳእ እዩ እምበር ተወሰነ ኦሬዲ ዝተወሰነ ውሳኔት ዝወሰንኩምዎ ዝኣወጅኩምዎ ተግባራዊ ግበሩ እዩ ዚናልኩም በአርክስና ተኸታተልና ናዋኻቱም ክነብሊና ሻዕጻጽር ግዜ ሰላም ተሓኑ ዓል ተሓን ደሩ ቻው